stuff. हाँ मत में देन ये हता ले दिख रहे हो ए अब अरबाब का सफर हाय हाय السلام عليكم. وعليكم السلام. حاجة تاع. كيفني؟ يورم. عرض يورم. السلام عليكم. وعليكم السلام. سودو هذا. ما شاء الله. سودو نهي. أريك قال بي الشاحي وراح ولا كان. بي مين؟ هاي سودو هذا. سودو نهي. سلانو. أديات. وأنت وصل بيراتي. واقف. Gurugana waa gurigiin gurigeena ninkana waa odagii Cabdiftaax oo saaxiibkaada odagii ee qarin isku keen dambeeso maanta ku soo booqana sax wakas miyo horta soo dhawaada in arinta aad ku socoto in aniga wax yar shalad ii sheegtay in arinta muhiimadeedu waxa waa inaan ka hadalno maanta oo aad ii sheegto sida ay wax u jiraan iyo sida aad wax u rabtid in marka soo hadalba in Cabdiftaax walaa waxa isku buu maan jireen walaa socotaa filaya waagaa in markay heer kan kale la gaaro la isku buu maado walaa meesha isku buu maadaan waxa garatay ma jireen oo iska soo doona jireen oo isku seen jireen aan kaaga imaado maanta waa sax waagaa miyo salaano haye in mar labaad iyo mar saddexaad horta soo dhawaada in gurigana waa gurigaaga hadiya in ninkaan aniga si fiican uma aqaan laakiin waxa waa inta badan adoo kula socdaa ha arki jiray ninkan waxa waa hort inta badan aadan buu arki jiraa isla socoteen laakiin sida uu ugahay annaga waxa iskala nimid aad idin koro oo soomaali iyo mataqaanaa gobolada waqooyi waxa iskala nimid adigana waxaa tahay wadanka markaa in dadku ugu soo dhaweeyey oo aan ku saaxibnay in dad badan aad kenya ku barta markaa nimid laakiin waxaa tahay dadku aan isugu dhownahay in kulley sida aniga aan ogahay ama aad adigana aaminsan tahay aan arrin igata soo kaa gashay inaad weydiin waad ogtahay laakiin soo dhawaado sida wax u jiraan iyo arrimaha xaaladooda aan ka wada hadalno maanta waa jimco waxaan rabaa inaan khudbada sii khudbadan aan sii adno waqtiga masiixay ay hadalka aniga kuu soo koobay kuu bayaaninaayo ninkan ilmaadeerad aan nahayo ehelka aan nahay waxaan kaaga tuubay inaan gabadhaada gabadhii niyoho horta gabar waxaadi gudah kaaga jirta aan guri rabtiya gabadheeda ilhaan aadan u jeclaa dhib fara badanna waa kasoo martay baahi aad u xunna waa kusoo koriyay diinaan soo baray cilmi ay bulshada wax ugu qabataan baray digrii waa ma hore markii gabadheedu waxa waaye waa gabamutacalimad waaye waa gabar wax baratay waa gabar adduunkao dhan mataqaana aan bixi karto iftiiminayso waaye gabadhana waxa waaye kor iyo hoos waa la gurisan lahaa ninkaana sidaan u jeedo hadda kor malaa sheekaysna maalna isla joogteen daba dheerheedo wa is aadanna gabadheedana anaa dhalo waa yar tahay niyaho waxaan rabaa horta soo dhawaada mar walba ma ilaawo inaan ku idhaahdo soo dhawo Cabdiftaax ninkan odag ah yaasiin horey soomaali waxay ugu maamahan gabadhaada nin weynaa dhaqi karo waa ninkan waa ogtaho nin lacag leh waay nin maanta gabadhaada gaajo uga soo carraysa ma ahan marka Cabdiftaax ninkan sidaan kuu sheegay waa ninka lacagti lahaa oo waagii markii arrintii la qabsanaysay ninka naga fulinay waay ilaahay ha barakeeyo adyaad ha marka gabadhaada marka gabadhaada waxaan jecelahay inaan ugu faataxayso oo maanta kista aan ku wadnay oo toogtahayd aan naga qaadatid aan naga gadoontid inta kalena iskugu soo laaban ninkan horta hore magacaadu wuxuu ahaa yaasiin
ياسين وانا هرت حي قدام بيسي والله وصلنا كهرا عن سفع عن ما له شيء كيسني لكن ما قعد ما نقول من كان صاحب كي هذا ساعتين قضينا واتها هرت من كان من قبرنا سيست مريح صح يعني أنا كسي فغاني يعني من كان قبرنا سيسني سنين الحل كبتي صنف ريال صح من كان هرت وانا خامه أيه وانا متخانة بس نسمعه متخانة كاسو العقلة وحوله يستوعب. نيو سلان وهرت ورك مهم دي سدي أوكسي. ورك مهم دي سمرك حدي أوكسي يو أو بيانيو. صح. إن جبر مركان جوجني عرق كره وقويه. صح. أو أنا واحد تدو حان هين ردمية. صح. بلد كان إني ران جوجنا أو حسابه. أوكي. إن حوالي يا واحد بيحين جري. جود إني هو سيد اللي بيحين جري. مشرفت إيهن وتقاليد. صح. إن بقول جيلة إن فرس. لا أفكر بند كبو. يهال يهال هال. بقول جيلة يفرس. يهال قرية كيف وتسوينا؟ وصح. بكن قصي كهاي وامرنا. ما دام عن جون ميل مدارة. صح. وهر مرسن. ودون كل شيء وشرع هين جمانت معه. لكن قبل شرفت أي شر الله هين. أي ما أنت نلاقي هاي. وحيد حد هدي هاي تبقول جيلة قرية. إن أديك كليه ما هنا، أديك هي ولا بعدة ما، هنا إن فرحت قلناه، أو ما، صح جبدان بقى كروي الحين، وحان خلا أنيكا، بقى أنا فرحت أسمع، لويسه، سيدا أنا خلا إنهم بوشة ولا ما، جبدان وحان خلا إنه مين كان، وين واحد، ويجار كي مفهم، جار كي واحد، عيسنا، وحان خلا إن بقولكم الصور طمعتي. ما حد عد عد نينك وقدرك احتمجرته هدا أنا صوب سنة وعناش كدعاء أوكي بركة جبدي يدسي عن كل شيء عباها هاي أنا جا عد بقول فرونت من كله عواي أدي إذا يصير عشاء لأن هذا وقت إذا جان على الحين بينه بحيث هو مرتاح طبعا ما بري ما فهمت بركة جبدي إذا صار سيد الحين يصير عشاء بقولك هاسكون إنا ديتان إن عروس عدك وقن عان إنا ديتين إلا يكون مثلا من دحنا ذي سيدا عن كل شيء إن قبل داس نتحيس كاس واحطة ملم براموال كوس دول الميلك أو درايو يعيضا إسوداء ما وانا اسكتا قانا واضمه لكن إلا كان عيسو الله مباه ما يبعي فرحة دي بقولك هاسكون إنا ديتين عروس كنا متخانا وغبقا حدو الله يكون أنا أقول لك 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 أنا أرسلي ولا تقمدي نبي أهم ضوء هنا أسكوذة بحين الأكشن فرنطة أولاً سلانو أنا نوين وضيها نحكوبي هنا أسكوذة لني الله مباحر قبل أن جامعة لابد البلود نسع ستح البلود أنك شو عشان كون الضوء قبل أن وسوكري خرش فرق بضن للشيد إلا حداء الإيمان نجلته
الحمد لله الحمد لله جبرتيدي الهان هي تمان دو حواي وال صوت دو كل جبرنين قال كنا قف كنا اللي من العك هشتو قال كي مدرم فوري هاي نو المخلع وحو بقى أبو ها سنتك الحمد لله عارف دي كورم وضي عشان إيو جبدا بحين يصاب بقولك كنا دورة شيء يصير ليش شيء نحيتها أبو نك عن حتى جدار دير وانا صاحب كيا أو عن إن مدة صاحب الأهل مبعد إن وضن كان كي مركع ما ندفع وسوا دو يقرب وسي إن شكل استو ما أنت حاله شو إن تيجوش نينك كده بيوال نينك لا سعد إنه وانا صاحب كيس أباي نصوت دونته جبرنا حالي بقول حكا لك جفت أبو قد ناق نسيد هذا بو نين بالك على تكتر نين كان أنا وانا نقول جبرتان أنا لك على ذي وأدوري وأن إلهي حارس يعني هو لقيت وقت جيجي لماذا جبناها نن أي نخب إنسان كلي جلي جرا لقول عدو جو بجرا مركع جبدان هذا هو جبر وح برتو أنت أساسا أنا وحسبرين هذا ترى هذا بقول كنا دولار العجاني أبو بقول كنا دولار لو ما علني كذا ما كرتا وأكت هاي جبدي إذا كوي ندوكار رئيس وحسم يسين أنا قدرتي سارت ورفاسنتاي فعر وإل درنتاي أبو محاكاة قلت قدام وحاولت شيء إن سيدي حولي سوق الجيس أو قدرته أبو أنا جوركيك ما خلو إن جودة مراشعة جودة إن شاء الله إن إنك وقدر العقف على من فهمت العقف أو لقيت بيه حليمه كنت أكون أفضل رأيه لكن ترمانت إلها لقيت بيه أيك بدن بقول كنا أفضل رأيه بقول كنا أفضل رأيه بس جوريه نور استحمر من فهمت أبي دقيسو أما حال فلا هذا وطن قارم قده هنا أبي دقيسو هدي أي دعضو إن أجدي سيد قبداس يعني أنا بحنا يا لعكت أو نمنك مدحا عدل إكسيل هاين أنا بحنا يا قبدا أن أنا كوين لقى ما يابو إنا سيد تيور أو قدي أو قدي دي مشان كحيقا أبو وفهمت أمريها وحلا بحنك رمالي إلا وما بانجيا صور دعو لعكت بغلق كنو دوري جيسو أنا كسينا يشوفكي إنتا نوليجيا أبو marka hadii gabadhii aad ninka ku darto ayna raali ka ahayn hadii gabadhu ninka gurigeeri u dhaqimeyno iidina la aqal gelimeyno gabadhii iida laga rabaa inay ninki dhaqato hadii nis faahsanayn si isu fahmayaan abu aqli afarta goona xiraa loo baahayn abu markii dhageyso haye in ninka wanaagsan uu yahay haye in gabadhani ha waalidkeeda bixin karo ha in waa gabar garoob ma ah ha ninka ana waa ka balan qaadinaa gabadhteeda siina ha in sidaa ogeedne inay shukaasada ilaahay lacagtaas ka keenin mid horta abo adduunka isaga ka darsan abo lacag waa laga tagay adduunka waxaa la fiiriyaa labada qofood misfahmi karaan hadda xoolo maahan abo gabadhu waa qof bil aadan oo dareen leh hooyada in markaas soo guursanaysay yaa kugu dilqiyay soo adigu soo ma shukaansan hadda had gabadhaaga waxa kaariisa odayaash ugu amacmaneysa ninkan waxa macquul inuu leeyahay 4 xaas 3 xaas oo kale tood iyo 100 caruur gabadheenu marka family kaasi ku biirtaa mas waa gabar guursatay abu horto hore wixda had waa aan mufaad haye in amarkaagaana ma jecel inaan jabi haye wiilkayga aan jeclaato kowde haye in horta aqligaad ilaahay ku barakee haye أنا كان وحام في الشيء إنت جودة عن جروجا إسكاب دلها عيون وحموف وديرك كين اللي هتنا نينك وقدره لكن حد بحان سمعنا أو طلع أبو طلع ده مكود السنة وحوى جبر دادو وجبر وينو عقل له دا دي ما أنت جبركو أقل يسجرا وكجرتا وحان كاربا إن أنا يدي إن طوع أن سلو يدينه أنا هنو أبو نمك وقدره مقنع سنتا هديت راها بها
أنا وحواي حتى الواحد كبرنا لكن قبدي هدي ديدي سؤالات هاي أنا أضي مرة أبو أبو إن إن أصلت شنافع هاي دمر عن أمجد إلهاني كالبا قص فري سوء بقى إلهان كار أبو أتنا قبدي أي قبرتي ويدي سؤاله يورم ودي أنا قرط أبو عابو قرط أبو إن لسنا تشت وافي عنده صح الهاني أبو هذا بي من هدا يقول لي ما هو وجيه أوكي ولا ولا قصر كذا إن أنا بود راح أقول لك صدق لكن أبو وأن إلهي خالصي أو متخانة كل بكرة وحل على وحر كل ما أنت توصل من كره إيه أنا جوا كورج على أبو مهيم تحاول مع لكن كسر مربي يا مربي لو تدي أبغى تحكم القار أبو ساس اسمه أجين قبلها في درق قنا وحد هذا مفوق أنا عصمت هذا أبو مايو أبو درق اسمه واحد هذا كله دردار ما يدعى يا هبار اللي قبل دعاء يدعى شو أنت والله هلا سومها أبو هذا واحد هذا أبو نينك مفوق أنا عصمت هذا ها أبو مايو هذا واحد حد يقول دعيه دعاء قبل دعيني دعاء نبتان قوة ودقنا أبو نقص هاي قلنا لا نقص أنا أبوها الله جعله من تعرف كل رمى والله شهر وقت ميشة شلا بيكت لينك عشان كنت رحت ما أنت أذوق بيشت برك أنا محارتة أنا هذي أسيق لينك بيشو أب مري لينكاس مستقبل كي يعني لينكاس أبو جداه لما سهل نعي لكن قبل إنه واتسا لينكاس كم كان أحسن أبو بالله القرآن جدهنا وحواء لعق لما فيرشة سيقدر من الهينا لفيرشة أبو ما كنت كل فين ديجت أو دبي سمر ستي أدو نفتر كاي قبل كلا إسكت دانا فايدين وتقودو جدا لكن قبل هنا أضيأش هكو عم عمينه وكبرينا هاي ده أبو دعاء ده عن جعلنا أنا كي وأنا قبل دي لعنتهم تبي أنا قبل كلا كود دانا تسوى أي لعنتهم خالد تاس أنا كوسا شقيها بلا أنا كوسقيني أنا بتاس هاي أبو هاي تاس أسوي قبل تي ظهر هاي أنا كنت صار قاتي وركينا نواقاتي ماشي شلا أنا ديجي حليمو أنا أديك أنا كود ديجي لكن أنا كود حاسس هاي نقول نضغط كلا ويا قولي لكن هذا أذكر عدن أمر كيني كم وين وركينا هيا أبو هيا أبو هيا أبو وبقى هذه ناس ديار وبحنا أبو ما تنت ما دام أطخ مدح عدا يجيب تبالس أبو فرح زنا ولكن ما يا بنك ده إلهني أنا النار أو ولا الكائن إن أضي إن تلقو قدر وعم عم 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 حد برجيس بوسست أردت هذه قتها أنا خديمة نينك نينك أنسه أدي قال ولا أضي قد بعدين مجاب الدهاي أبى بقررتي ووينات وعلى أربعة أنا نينك أنسو هيو نينك أنسو فكنت أنا أوكي ساسا أسبوعنا هيو هيو